الشيطان الرجيم. بہت اچھا۔ سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. سبحان اللہ۔ إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. سبحان اللہ۔ فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم. الحمد لله، الحمد لله على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه المجتبى. أما بعد، فيا معشر المسلمين، قال الله عز وجل في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. محبت نال محبوب دی ذات تے درود شریف پڑھو، اللہ دی رحمت وس پوسے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ ذوق، شوق، پیار نال محبوب دی ذات تے درود شریف پڑھو، انشاءاللہ درود دی برکت نال ݙکھ ٹل ویسن، بیماریاں دور تھی ویسن۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ وعظ، تقریر، خطاب، تساں بڑی دیر دے آئے ہوئے ہو تے ڈھیر سارے سݨی ٻیٹھو۔ اللہ قبول فرماون تے اللہ سارے کوں عمل دی توفیق عطا فرماون۔ اساݙے مہمان حضرت مولانا قاری محمد صادق قاسمی صاحب اچ شریف والے، انہاں کنوں سوہݨا سوہݨا اللہ دا قرآن سݨے وے۔ والا ساݙے حضرت حافظ صاحب ساری سرائیکی اچ آہدن، انہاں دی تقریر ہوندی ہے، کھلدے آؤ تے ملدے آؤ، ہسدے آؤ تے پھسدے آؤ۔ اپݨے انداز اچ تساں کوں خوبصورت وعظ بیان سݨائے نے۔ اللہ انہاں سارے دا آوݨ ہی قبول فرماون اور اجتماع کوں اللہ عقیدے، عمل، اخلاق دی اصلاح تے درستی دا ذریعہ بݨاون۔ مدرسے دا جلسہ ہے۔ اللہ پاک اے مدرسے دے بنیاداں رکھݨ والے، زمیناں ݙیوݨ والے، خدمت کرݨ والے، پڑھاوݨ والے، نگرانی کرݨ والے، اللہ سارے کوں جزائے خیر عطا فرماوے۔ وقت ہے کوئی نہ۔ حضرت تونسوی صاحب رحمۃ اللہ علیہ فرماندے، زوراور، ہݨ میں تاں خدا دے وقت وچ وقت گھدی ٻیٹھاں۔ تے اڄ حال اپݨا اوہو تھیا کھڑے جو ہݨ تاں نمازیں the time ہے، تھیا کھڑے۔ تے ہک ڳل صرف کرݨی ہے جو موقع بڑا عجیب ہے۔ ذی الحج مکدا پئے، محرم امدا پئے۔ ذی الحج دی 10 کوں میں ہݨے او جاہ ای ݙیکھ تے آیاں، اتھائیں ڳیاں جتھاں ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام دی گردن تے چھری رکھی کھڑے ہن۔ میں او جاہ ای ݙیکھ آیاں۔ تے میں او جاہ ای ݙیکھ آیاں جتھاں محرم دی 10 کوں سوہݨے حسین اپݨی جان دی قربانی ݙتی ہے۔ منیٰ تاں ہݨے ݙیکھ آیاں، کربلا ای میں ݙو دفعہ حاضری ݙے آیاں۔ اے قربانی سبحان اللہ تے او قربانی وی سبحان اللہ۔ موسم بڑی عجیب ہے۔ ذی الحج دی اخیر ہئی، میݙے محبوب دے دوہرے داماد ہن، قرآن دے کاتب ہن۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی۔ ولا جوں ہی محرم شروع تھئے، پہلی تاریخ کوں مراد پیمبر، داماد حیدر، ایسا جوان جیڑھا نبی دا سوہرا ہا، علی دا ڄماترا ہا۔ نبی سئیں دی مراد سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دی شہادت ہوئی۔ منگدے کھڑے ہن، اللہم ارزقنی شہادۃ فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ اللہ سئیاں، اپݨے رستے دی شہادت ݙیویں تے شہادت ݙیویں محبوب دے مدینے دی۔ اللہ سئیاں، عمر دی دعا قبول تھی ڳئی ہے؟ فرمایا، 120% قبول کیتی ہے۔ اللہ، کیا معنیٰ؟ فرمایا، عمر منگدا کھڑا ہا، اللہ مدینے دی شہادت ݙیویں، مدینے اچ بازاراں ہن، مدینے اچ محلے ہن، مدینے اچ ڳلیاں ہن، مدینہ لمبا چوڑا ہے۔ عمر منگی ہے نبی دے مدینے دی شہادت، میں عمر کوں ݙتی ہے نبی دے مصلے دی شہادت۔ ول 10 محرم الحرام کوں میݙے محبوب دا لاݙڑا ݙوہترا۔ نبی سئیں فرمیندن، حسین ابنی وابن بنتی، حسین میݙا پتر ہے، میݙی دھی دا پتر ہے۔ پہلے اپݨا فرمیندن، ابنی، حسین میݙا پتر ہے، وابن بنتی، تے حسین میݙی دھی دا پتر ہے۔ 10 محرم الحرام کوں سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپݨے کنبے سمیت شہادت دا تاج پاتے۔ ہک ڳل یاد رکھو، شہادت عزت ہے۔ شہادت، اچی ٻولو، جیندا عقیدہ ہے او ٻولے، شہادت، شہادت۔ سب توں اچا مقام نبییں دا، تے سارے نبییں توں اچا مقام میݙے محبوب دا۔ پر محبوب منگدے ٻیٹھے ہن، اللہ سئیاں میکوں شہادت ݙیویں۔ عزت ہئی تاں محبوب منگدے ٻیٹھے ہن۔ عمر جو منگدا کھڑے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کوں جتھاں ظالم نے آ تے خنجر مارے، میں حضرت علی دا مصلیٰ ݙیکھ آیاں۔ تے ہک ڳل تحدیثاً بالنعمہ آکھداں کہ جیڑھے مصلے تے حضرت علی نمازاں پڑھیندے ہن، میں ہوں مصلے تے نماز پڑھا آیاں۔ میں حضرت علی دا گھر ݙیکھ آیاں، میں حضرت علی دے گھر وی ݙیکھ آیاں، حضرت علی دی قبر تے حاضری ݙے آیاں، او جاہ ݙٹھی ہم جتھاں حضرت علی شہید تھئے۔ ظالم نے جو خنجر مارے، حضرت علی ہک جملہ آکھیے، تیکوں سݨاواں توں اچی آکھ سبحان اللہ۔ فزت ورب الکعبہ۔ حضرت علی فرمائے، رب کعبہ دی قسم، علی کامیاب تھی ڳئے۔ شہادت عزت ہے، شہادت کامیابی ہے، شہادت عظمت ہے۔ شہادت عمر کوں ملے عظمت ہے، شہادت عثمان غنی کوں ملے عظمت ہے، شہادت علی المرتضیٰ کوں ملے عظمت ہے، شہادت سوہݨے حسین کوں ملے تاں وی عظمت ہے۔ اور شہید کامیاب ہوندے، شہید کامیاب ہوندے۔ اچی ٻول، جیندا عقیدہ ہے او ٻولے۔ شہید، شہادت عزت ہے، شہید کامیاب ہے۔ اور نور پور والے آ، کجھ لوگ گردناں کٹا تے کامیاب تھی ڳئن، کجھ تخت تے ٻہہ تے ناکام تھی ڳئن۔ کجھ گردناں کٹا تے کامیاب، کجھ تخت شاہی تے ٻہہ تے ناکام تھی ڳئن۔ لوگ تبصرے کریندن، ولا موازنہ کریندن، حضرت حسین دا، یزید دا۔ اے یزید کوں توں ولی من، یزید کوں توں ولیاں دا سردار من، لیکن صحابی رسول نہیں، حسین صحابی رسول ہے۔ اور اہل سنت والجماعت دا عقیدہ ہے، صحابی دا غیر صحابی نال کوئی موازنہ نہیں۔ کائنات دے سارے ولی کٹھے تھیون، غوث کٹھے تھیون، قطب تے ابدال کٹھے تھیون، حافظ، قاری، مولوی، پیر کٹھے تھیون، کہیں ہک صحابی رسول دا مقابلہ نہیں کر سڳدے۔ اے میں نوجوان أسلم أو أقاتل یا رسول اللہ، میدان جہاد ہے، سوہݨا کلمہ پڑھاں یا جہاد کراں؟ آپ نے فرمایا، أسلم ثم قاتل، پہلے کلمہ پڑھ، ول جہاد کر۔ کلمہ پڑھیس، أسلم ثم قاتل، جہاد شروع کیتس، حتیٰ قتل، لڑدے لڑدے شہید تھی ڳئے۔ اے نماز پڑھی کوئی نہیں، اے نماز سکھی کوئی نہیں، اے قرآن پڑھیا کوئی نہیں، اے قرآن ݙٹھا ہی کوئی نہیں، اے تسبیح ݙٹھی نہیں، تسبیح پڑھی نہیں۔ ہݨے محبوب دا مکھڑا ݙٹھس، کلمہ پڑھیس، ہݨے شہید تھی ڳئے۔ محبوب اوندے سراݨے آئے کھڑے تے ہک جملہ فرمائے نے، اوئے کاکیا، عمل قليلا وأجر كثيرا، عمل تھوڑا جیہا کیتی، اجر ثواب رب کنوں وݙا گھن ڳئی۔ نور پور والو، ساری کائنات دے سارے سجدے تے ریاضتاں کرݨ والے ولی، غوث، قطب، ابدال کٹھے تھیون، ہیندا مقابلہ نہیں کر سڳدے، جیں ہک منٹ نبی دا مکھڑا ݙیکھ تے کلمہ پڑھے تے شہادت پا۔ یزید کوں کوئی بݨاوے ولی، کوئی بݨاوے ولیاں دا امام، حسین دا مقابلہ کوئی نہیں۔ حسین صحابی رسول ہے، صحابی رسول دا غیر صحابی نال موازنہ کوئی نہیں ہوندا۔ ݙوجھی ڳل، یزید کوں توں ولی بݨاویں، قطب بݨاویں، کہیں ولی دی جنت یقینی نہیں۔ موازنہ حسین نال کھڑا کریندیں، جیکوں محبوب فرمائے جنتی جوانیں دا سردار ہے۔ اینکوں ولی بݨا، ولیاں دا سردار بݨا، جنت یقینی نہیں، حسین جنتی جوانیں دا سردار ہے۔ بھلا حسین دا مقابلہ کر ہی کون سڳدے؟ تیکوں بڑیاں غذاواں ملسن، بڑیاں خوراکاں ملسن۔ حضرت حافظ صاحب خوش تھئے ٻیٹھے ہن، حافظ محمد یوسف واجہ صاحب کوں مرغیاں ٹھہا تے کھوا چھوڑن، مرغیاں ملسن، ٻکرے ملسن، ورق نقرہ کھوسیں، سونے دے کشتے کھوسیں، ہیریں دا مربع کھوسیں۔ حسین دی غذا دا مقابلہ کون کر سڳدے؟ محبوب جو گھر آئن، حسین چھوٹا جیہا ٻال ہے، روندا پئے۔ محبوب سݙے، فاطمہ بیٹی، فاطمہ، فاطمہ۔ بی بی فاطمہ قریب کوئی نہیں، جواب نہیں ملیا، ٻچے کوں خوراک نہ ملے، چپ نہیں کریندا۔ حسین ٻچہ ہے، روندا پئے۔ محبوب حسین کوں چاتے، اپݨی زبان مبارک اوندے منہ وچ چا ݙتی۔ ٻچہ جیویں ماں دے سینے چمبڑدے، دودھ پی تے رڄ کر تے چپ کر ویندے، حسین نبوت دی تھک مبارک کوں چوس چوس تے رڄ کر تے چپ کر ویندے۔ وݙیاں غذاواں کھاوے، حسین دی غذا دا مقابلہ کون کرے؟ سواریاں بڑیاں ݙٹھے نی، سواریاں بڑیاں ݙٹھے نی، گھوڑے، اٹھ، کاراں آ ڳئن، پراڈو آ ڳئی ہے، پجیرو آ ڳئی ہے، وݙیاں وݙیاں گاݙیاں ݙیکھسیں، جہاز آ ڳئن۔ حسین دی سواری دا مقابلہ کون کرے؟ میں او سواری کوں ݙٹھے جیڑھا نبوت کوں مونڈھے تے چائی ودا۔ اصلوں چار ݙینہہ نہیں گزرے، میں غار ثور دے تلے ونڄ کھڑا، جماعت ساری نال ہئی۔ میں کہیا ایہو پہاڑ ہا جتھوں صدیق نبی کوں مونڈھے تے چا۔ حضرت علی سئیں کنوں کہیں پچھیا ہا، سوہݨا کائنات اچ وݙا عالم کون ہے؟ سوہݨا امت محمد رسول اللہ دا، امت دا وݙا عالم کون ہے؟ حضرت علی فرمایا، ابو بکر۔ اچھا سوہݨا، وݙا عالم ابو بکر، تے امت دا وݙا بہادر کون ہے؟ فرمایا، او وی ابو بکر۔ حضرت علی فرمیندے کھڑے، سوہݨیا، وݙا عالم ابو بکر کیویں؟ فرمایا، نبی سئیں فرمائے، اپݨی نماز دا امام ہوں کوں بݨو جیڑھا تہاݙے چوں وݙا علم والا ہووے۔ تے نبی سئیں جو ابو بکر کوں اساݙے سامݨے امامت دا مصلیٰ ݙتا ہے، وݙا عالم امت دا ہا تاں نبی سئیں مصلیٰ ݙتا۔ سوہݨا بہادر کیویں؟ فرمایا، مکہ فتح تھئے، تلے والے جیڑھے بت کھڑے ہن، نبی سئیں تروڑ گھتے ہن، اتے کھڑے ہن۔ فرمائے نے، علی، جی آقا۔ توں اتھاں ٻہہ، میں تیݙے مونڈھے تے چڑھ تے اتلے تروڑ ݙیواں۔ حضرت علی فرمیندن، میں ٻہہ رہیا، نبی سئیں جو ایویں رحمت والا قدم میݙے مونڈھے تے رکھے، میݙی دھاڑ نکل۔ سوہݨا، سوہݨا، میݙا مونڈھا ترٹدے، سوہݨا، ہݙیاں ویندن۔ حضرت علی فرمیندن، نبی سئیں پیر مبارک تلے چاتے، فرمیندن، اچھا علی، توں میݙے مونڈھے تے چڑھ ہا، اے بھن گھت۔ ولا حضرت علی سئیں فرمایا، اوئے میاں، ایویں قدم نبی سئیں رکھݨ پن، میݙا مونڈھا برداشت نہ کر سڳیا۔ تے جیڑھا ابوبکر 3 میل دی چڑھائی تے نبی کوں چاتی ویندا، وݙا بہادر تاں ایہو ہا۔ نعرۂ تکبیر، شان صدیق اکبر۔ بڑیاں سواریاں ݙیکھسو، اے وی سواری ہئی، او وی سواری ہئی۔ ولا ہک ڳل ٻی تیکوں ݙساں۔ میکوں ہک بندہ آکھے، سئیں، حضرت ابوبکر دی شان سب توں وݙی ایں واسطے ہے جو نبی سئیں حضرت ابوبکر تے سوار تھی ڳئن۔ میں کہیا، جی ہا۔ او آکھے، سئیں، نبی سئیں تاں اٹھ تے چڑھین، گھوڑے تے چڑھین، خچر تے چڑھین، گݙاہ تے چڑھین۔ بالکل چڑھے، بالکل چڑھے۔ نبی سئیں دی سواری ݙاچی بڑی ہے، اوندا ناں قصواء ہے۔ نبی سئیں دی ݙاچی، گھوڑا بھی بڑے، خچر بھی بڑے، نبی سئیں گݙاہ تے بھی سوار ہوئے۔ ہݨ کہسی، ول کمال کیا ہے؟ میں کہ توں بھول ہیں، سمجھیا کوئی نہیں۔ جیڑھی براق تے نبی سئیں چڑھ ٻیٹھن، او سارے براقیں دی سردار ہے۔ جیڑھی ݙاچی تے نبی سئیں چڑھ کھڑن، او ساری ݙاچیں دی سردار ہے۔ جیڑھے گھوڑے تے نبی سئیں سوار تھن، سارے گھوڑیں دا سردار ہے۔ جیڑھی گݙاہ تے نبی سئیں سوار تھن، او سارے جانوریں دی سردار ہے۔ جیڑھے صدیق تے نبی سوار تھئے، ساری امت دا او سردار۔ جیڑھی شے دے اتے نبی دے قدم لڳ پوون، اوندا مقام سب توں اچا تھی ڳیا۔ سواریاں بڑیاں ݙٹھے نہیں تے بڑیاں سݨیے نہیں، پر حسین دی سواری دا مقابلہ کون کرے جو نبی دے مونڈھے تے سوار ہا۔ حسین دی سواری نبی دے کندھے بݨ ڳئے۔ اللہ حضرت صدیق جو آئے، عرض کیتے نے، سوہݨا، سواری ݙاڈھی سوہݨی ہے۔ فرمایا، ابوبکر، سوار حسین ہی سوہݨا ہے۔ لوگ تبصرے کریندن صحابہ تے اہل بیت دے، بھولے نہ بڑا ہے۔ صحابہ اہل بیت دا آپس وچ پیار ہے، آپس وچ محبت ہے۔ اور اے ݙیکھ، ٻچے ٹردے ودن، حضرت صدیق اکبر ݙیہدے ٻیٹھن۔ کہیں آکھیا، سوہݨا، کہیں کوں ݙیہدے ٻیٹھو؟ فرمایا، ٻالیں کوں ݙیہدا ٻیٹھاں۔ سوہݨا، ٻال تاں ڈھڳ ودن۔ فرمایا، نہ، نہ، سارے کوں نہیں ݙیہدا ٻیٹھا۔ میں ہوں کوں ݙیہدا ٻیٹھاں جیندی ٹور وچ محبوب دی خوشبو پئی آندی۔ اتنی دیر وچ حضرت علی آ ڳئے۔ امیر المومنین، کیا ٻیٹھے ݙیہدو؟ ہنجو کیوں وہیندے ٻیٹھو؟ فرمانے، بھرا علی، ذرا اکھ ٹکا تے ݙیکھ تاں سہی، ابناً لعلی شبہاً لنبی، پتر علی دے، شکلاں ہو بہو میݙے محبوب دیاں نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مصروف ہن، حضرت حسین ہن، حضرت عمر دا بیٹا ٻاہروں ٻیٹھے۔ ادا، ٻاہروں کیوں ٻیٹھیں؟ او آکھے، ابا جی مصروف ہن حکومت دے کم وچ، اجازت کائنی ملی اندر آوݨ دی۔ حضرت حسین ہی ٻیٹھن جو پتر کوں اجازت نہیں ملی، میکوں کتھوں ملسے، مصروف زیادہ ہن۔ انتظار کر تے واپس ڳن۔ ٻئے ݙینہہ حضرت عمر کوں حضرت حسین ملین تے عرض کیتے نے، سئیں امیر المومنین، میں کل آیا ہم۔ فرمایا، ولا آئے ہاوے، ملے کیوں نہ ہاوے؟ سوہݨا، او میݙا بھرا سوتر ٻاہروں ٻیٹھا ہے انتظار، میں کجھ دیر ٻہہ تے انتظار کیتی ہے جو پتر کوں اجازت کوئی نہیں، میکوں اجازت کیویں ملسے، مصروف زیادہ ہو۔ حضرت عمر دے اکھیں چوں ہنجوں وہہ پن۔ فرمانے، حسین، او عمر دا پتر ہے، توں نبی دا شہزادہ ہیں۔ عمر دے پتر کوں اجازت دی ضرورت ہے، نبی دے شہزادے کوں اجازت دی کہیں ضرورت ہے؟ توں جݙاں آویں بغیر اجازت دے دفتر لڳا آیا کر۔ او عمر دا پتر ہے، توں نبی دا شہزادہ ہیں۔ پتر آیا کھڑے، ابا جی، ابا جی، اڄ میکوں حسین سخت الاݨے۔ ہاں، کیا آکھیس؟ آکھیس، توں میݙے غلام دا پتر ہیں۔ اچھا، ایویں آکھیس؟ کہ جی ہاں، ایویں آکھیس۔ پتر ونڄ، ونڄ، کاغذ قلم چا ونڄ، حسین کنوں ایہو لکھوا آ۔ لکھوا جو عبداللہ، توں میرے غلام دا پتر ہئیں۔ اللہ جݙاں مر ونڄاں، حسین دا ایہو لکھیا ہویا چت میݙی کفن وچ نال لڳ۔ آپس وچ پیار ہے، محبت ہے، اور ݙہاڑے او شہادتیں دے، ݙہاڑے شہادتیں دے۔ حضرت عثمان غنی شہید تھن، حضرت عمر شہید تھن، حضرت حسین کنبے سمیت شہادت دا تاج پاتے۔ پہلا عقیدہ بڑا شہادت عزت ہے۔ شہادت، جیندا عقیدہ ہے صرف اوہے ٻولن، شہادت۔ ݙوجھا عقیدہ بڑا شہید کامیاب ہے۔ یزید تخت تے ٻہہ کے ناکام ہے، حسین گردن کٹا کے کامیاب ہے۔ شہید کامیاب ہن، شہید، جی ٻول شہید۔ قرآن آکھے، لا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات۔ جیڑھا اللہ دے رستے چ اپݨی جان دے ٹکڑے کرا ݙیوے، اللہ فرمیندن، ہیکوں مردہ نہ آکھیں، مردہ نہ آکھیں۔ اللہ سئیاں، ٹکڑے تھئے پن، قبر اچ دفن کرایوں۔ فرمایا، ولا وی مردہ نہ آکھیں، ولا وی مردہ نہ آکھیں۔ اللہ کیا آکھاں؟ فرمایا، بل احیاء، او تاں زندہ ہن۔ شہید، اچی ٻول، شہید، شہید، شہید زندہ ہے۔ ݙوجھی جا تے اللہ فرمائے، ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا۔ جیڑھے لوگ اللہ دے رستے دے اندر جان دی قربانی ݙے ڳئے، تیݙے دل اچ ہی خیال نہ آوے جو اے مردہ ہن۔ اے بندہ نا آہدے سوچیندے، یار حضرت حافظ صاحب ڳالھ اے صحیح نہیں کیتی، لیکن دل اچ تاں ہے جو صحیح نہیں کیتی۔ آہدے نہیں، آہدن سئیں وݙا خطیب ہے، عالم ہے، مہمان ہے، بزرگ ہے، آہدا تاں نہیں، لیکن دل اچ ہوندے جو ڳالھ اے چنڳی نہیں سی کیتی۔ اللہ فرمیندن، خیال کریں، متاں زبان نال نہ آکھیں تے تیݙے دل اچ خیال آ ونڄے جو شہید مردہ ہے۔ لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا۔ جیڑھا اللہ دے رستے شہید تھی ڳئے، تیݙے دل اچ ہی وہم گمان نہ آوے جو اے مردہ ہے۔ اللہ کیا آکھاں؟ فرمایا، بل احیاء، او زندہ ہن۔ اللہ، جیڑھا زندہ ہوندے، او کھمدے، او پیندے، اے قبراں اچ ونڄ ستن۔ اللہ، زندہ واسطے کھاوݨ پیوݨ ضروری ہے۔ اللہ فرمیندن، بھولا، تیں کݨک ݙٹھی ہے، جوار ݙٹھی، باجری تے چاول ݙٹھی، سیب تے کنوں کیلے ݙٹھے نی؟ عند ربہم یرزقون، میݙے رزق دے خزانے وسیع ہن، میں انہاں کوں قبریں اچ رزق ہی آپ ݙینداں۔ عند ربہم یرزقون۔ شہید زندہ ہے، غنی شہید ہے، علی شہید ہے، عمر فاروق شہید ہے، سوہݨا حسین شہید ہے، علی اکبر شہید ہے، علی اصغر شہید ہے، محمد شہید ہے، عون شہید ہے، عباس شہید ہے۔ شہیدیں دیاں قطاراں لڳیاں کھڑن تے شہید زندہ ہوندا ہے۔ شہید، ترے ڳالھیں آیاں، شہادت عظمت ہے، ݙوجھی ڳالھ شہید کامیاب ہے، تریجھی شے شہید، اچی ٻول، شہید۔ میکوں ہک بندہ آکھے جو سئیں اساں کوں حسین دا غم ہے، ایں واسطے اساں متھا پٹیندے کھڑوں۔ مگر سیاݨا تھی، میں مناظر بندہ ہاں نا، میں فقیر آدمی ہاں۔ میکوں قرآن آکھے شہید زندہ ہے، زندے دا ماتم پاڳل کریندے، سیاݨا نہیں کریندا۔ شہید زندہ ہے۔ جینکوں توں آکھیں کہ مر، ہوندا ماتم وی شریعت آکھے نہ کرنی۔ نبی سوہݨے فرمائے، من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ لیس منا۔ ابو فرمائے، جیندے گھر کوئی موت فوت تھی ڳئی ہے، منہ متھا پٹݨ پئے ڳئے، گریبان پھاڑݨ پئے ڳئے، جاہلیت دی ویݨ شروع کیتی ہے۔ فرمایا، ہینکوں ونڄ تے ݙسو، جے توں خدا دے فیصلے تے راضی نہیں، میں محمد تیکوں اپݨی امت اچ رکھݨ تے راضی کوئی۔ اوئے توں موت تے منہ متھا پٹیں، نبی سئیں فرمیندے، میری امت اچ کوئی نہیں، تے بھولیا توں زندے کوں پٹدا ٻیٹھیں۔ حسین زندہ ہے، حسین، اچی ٻول، جیندا عقیدہ ہے، حسین، حسین، حسین شہید ہے تے حسین کامیاب ہے۔ حسین شہید ہے، حسین صاحب عظمت ہے۔ عظمت والا حسین، کامیاب حسین، زندہ حسین، ناکام کوں پٹ، مردیں کوں پٹ، اوئے حسین زندہ ہے تے حسین کامیاب ہے۔ سبحان اللہ۔ سیاݨا تھی، سیاݨا تھی، بھولا نہ بݨ۔ کلھے ٻہہ تے کݙہیں سوچ تھوڑی دیر، تھوڑی دیر ٻہہ تے سوچ۔ حسین شہید ہے، آکھو سبحان اللہ۔ حسین زندہ ہے، حسین کامیاب ہے، حسین عظمت والا ہے۔ اڄ تاں ہݨ خدا دے وقت چوں وقت گھدی ٻیٹھے ہاسے۔ میݙا اڄ ارادہ ہا جو میں سارے شہیدیں تے اڄ تفصیل نال گفتگو کریساں، لیکن سجھ آہدا کھڑے جو نماز عصر دی ویندی ہے۔ ہݨ جلدی جلدی ایویں کرو، صفاں درست چا کرو، عصر دی نماز پڑھوں، دعا نماز دے بعد کریسوں۔